ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر يېڭى سان پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىزدا قەدىرلىك دوستىمىز مۇتەللىپ مەمەت بىلەن كەڭ كۇشادە سۆھبىتىمىزنى داۋام قىلىمىز. ئىستۇدىيىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. ئالدىنقى سائەت پروگراممىدا ئاللاھنى زادى قانداق تونۇغاندا توغرا تونۇيمىز دېدۇق. قۇرئاندىن تونۇساق ياخشى تونۇيمىز دەپ سۆھبەت ئېلىپ باردۇق. بۈگۈن، ئىنشائاللا، مۇتەللىپ مەمەت قېرىندىشىمىزدىن قۇرئانى كەرىمدە قۇرئاننى ئاللا قانداق تونۇتتى، بىز قۇرئاننى قانداق تونۇيمىز، بۇ توغرۇلۇق بىرلىكتە سۆھبەت ئېلىپ بارىمىز. قېنى، بۇرادىرىم، بۇيرۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قوغلاندى شەيتاندىن ئاللاغا سېغىنىپ پاناھ تىلەيمەن. قۇرئاننى تونۇشتا، قۇرئاننى، ئاللانى تونۇشىمىز ئەڭ مۇھىمكەن. ئاللانىڭ قۇدرىتىنى تونۇشتا ھەمدە ناھايىتى ئىنسانلىرىمىز ھازىرقى زاماندا نۇرغۇن ئاللانىڭ قۇدرەتلىرىنى كۆرۈپ تۇرۇپتۇق. بۇرۇن ھەمدە بۇرۇنقى ئىنسانلارغا قارىغاندا بۇ جەھەتتە بىز بەك بەختلىك ھەمدە بۇ ئاللانىڭ قۇدرىتىنى ھەر جەھەتتىن مەيلى باشقا پلانېتىلارغا چىقىش جەھەتتىن بولسۇن، كۆرۈپ تۇرۇۋاتىمىز. يۇلتۇزلارنىڭ نەقەدەر چوڭلۇقىنى بۈگۈن، بۇرۇن بىلمىگەن بولساق، ھازىر بىلىۋاتىمىز. ھەممىسى ھەم بىر ئاللانىڭ باشقۇرۇشىدا تەرتىپلىك ھەمدە كېتىپ بارىدۇ ھەمدە. بۇنىڭدىن ئاللانىڭ نەقەدەر قۇدرەتلىك ئىكەنلىكىنى، ئاللا بولمىسا، ئاللاسىز ھەمدە مۇشۇ قۇرئاندا دېيىلگەن، سۈپەتلەنگەن ئاللاسىز بۇلارنىڭ مەيدانغا كەلمەيدىغانلىقىنى ئەلۋەتتە ھەر بىر ئەقىل ھەمدە تەپەككۇر قىلسىلاكىم چۈشىنىپ يېتەلەيدۇ ھەمدە. بۇنى تەپەككۇر قىلمىسىچۇ، بۇنىڭ ئەكسىچە، بۇندا بىر قۇدرەتنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس دېسىچۇ دېسە، بۇ ئۇ زامان بۇ ئۆزلۈكىدىنلا مەيدانغا كەپ قالدى دېگەنگە ئۆزىنى ئىشەندۈرۈشكە توغرا كېلىدۇ. ئۇنىڭغىمۇ ئۆزىنى ئىشەندۈرەلمەيدۇ ئەمدى ھېچكىم. مەيلى ھەر قانداق بىر ئەقىل ئۇنىڭغىمۇ ئۆزىنى ئىشەندۈرۈش ئىمكانى يوق ئەمدى. چۈنكى بىر ئاددىي كىچىككىنە بىر نەرسە، بىر تال ئۇرۇق، بىر تال بىر ئوت-چۆپمۇ ئۆزلۈكىدىن بولاپ قالمايدۇكى، بۇنچىلا تەرتىپلىك بولغان، بۇ يەر شارىلا ئەمەس، ئىنسانلار دۇنياسىلا ئەمەس، ھايۋاناتلار دۇنياسىدىكى ھايۋانات ياشاشلىرى، باشقا پلانېتىلارنىڭ ھالەتلىرى، بارلىققا كېلىشلىرى، يوقاشلىرى، بۇ قەدەر ھېلىقى زور دەرىجىدىكى بىر ئالەملەرنىڭ ھەرىكەتلىرىنىڭ ئۆزلۈكىدىنلا بولاپ قېلىشىغا بۇ ئەقلىنى ھېچكىم، ئەقلىنى، مۇشۇ ئىنساننىڭ ئۆزىدىكى بار كىچىك ئەقلى بولسىمۇ، قىسقا مۇددەتلىك، شۇ ئەقلىنىمۇ قايىل قىلغىلى بولمايدۇ ئەمەلىيەتتە. قايىل قىلغىلى بولمايدۇ. ئىنسان پەقەت ئۆزى شۇ يولنى تاللايدۇ. مەسىلەن، ئاللا دېگەندەك، بۇ ئاشۇ ئازابقا لايىق، دوزاخقا لايىق يولنى ئالدىن ئۆزى زادى تاللىۋالىدۇ. شۇنىڭ تۈپەيلىدىن قۇرئاننى ئوقۇسىمۇ، ئاللا ئۇنىڭ ھېلىقى پەردە تارتىۋەتتۇق دېگەن ئايەتلىرى، ئۇ پەردىنى ئاللا ئۇنىڭغا ئاللا تارتىۋەتمەيدۇ. ئاۋۋال باشلاپ ئۇ شۇ پەردە تارتىۋېتىلىشكە لايىق بىر ئاڭدا بولىدۇ ئۇ. ئويدا بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا شۇ ئويدا بولغانلىقى ئۈچۈن ئۇنى، ئۇ ئوينى ئاللا پەردە قاتارىدا ئۇنىڭغا تاقىۋېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ شۇ ھالەتتە چۈشىنىپ ماڭىدۇ، شۇ ھالەتتە تەرەققىي قىلىپ ماڭىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى چۈشەنمىكى خۇددى قەلبىدە قۇلۇپ باردەكلا بۇنى چۈشىنەلمەيدىغان گەپ بۇ ھەقىقەتنى. ئەمەلىيەتتىچۇ دېسە، بۇ باشتىلا قۇرئاننى ئوقۇشتىن بۇرۇنلا مۇشۇ دۇنيانى چوقۇم بىر ياراتقۇچى بولمىسا، چوقۇم بۇ مۇشۇ تەرتىپنى ساقلاپ تۇرغۇچى بولمىسا، مۇمكىن ئەمەس دېگەن توغرا ئىدىيە ئاساسىدا، توغرا بولغان، ئەقىلگە ئۇيغۇن، مەنتىقىگە ئۇيغۇن بولغان مۇشۇ ئاساستا تەپەككۇر قىلىپ، ئاللانى تونۇشقا تىرىشچانلىق كۆرسىتىپ، قۇرئاننى ئوقۇسىچۇ دېسە، ئۇنىڭدىكى بارلىق قىيىنچىلىقلارنى، قۇرئانغا ئەگىشىپ ياشاشتا نۇرغۇن قىيىنچىلىقلار بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئىنسانلاردا، بولۇپمۇ مۇشۇ قۇرئانغا ئەگىشىپ، ئىسلامىيەت ئاساسىدا ياشىمايۋاتقان مۇھىتىمىز، مۇشۇ كاپىرلارغا ھەۋەس قىلىش، كاپىرلىقلاردىن سۆيۈنۈش ھالىتى ناھايىتى كۈچلىنىپ كەتكەن بىر جەمئىيەت بەرپا قىلىنىپ كەتتى دۇنيانىڭ كۆپ يەرلىرىدە ھەمدە. شۇ بىر مۇھىتتا نۇرغۇن توسالغۇچىغا ئۇچرايمىز ئەمدى بۇ قۇرئانغا بويسۇنۇپ ياشايمەن دېسەك. ھازىر بۇ توسالغۇلىغا ھەممىمىز ئۇچراغلىق، ھەتتا مۇشۇ دىنىمنى قوغداش مېنىڭ ھاياتىمدىن مۇھىم دەۋاتقان بولساقمۇ، ھاياتىمىزنى دىن ئۈچۈن قۇربان قىلىدىغان پۇرسەتلەر ئاسانلا كەلمەيدىكەن. شۇ پۇرسەتلەرگە ئېرىشكۈچە جەرياندا ھەتتا ھەر بىرىمىز ئېزىپ كېتىشتىن، ئاللاھتىن تىلەپ تۇرمىساق، ئېزىپ كېتىشىمىز تۇرغانلا گەپ ھالەتتىكىدەك شۇنداق بىر ھېلىقى قىيىن بىر مۇھىتنى شەكىللەندۈرۈپ قويدۇق. چۈنكى بىز ئىسلامدىن يىراقلىشىش ئارقىلىق. ئۆزىمىزمۇ شۇنىڭدا ئۆزىمىزنىڭمۇ مەلۇم بىر نېمىسى بار، ھە، ئۆزىمىزنىڭمۇ سەۋەنلىكى بىزگە بار. قۇرئاننى تونۇشتۇرغان نېمە دەپ تونۇشتۇرغۇلۇق؟ قۇرئاننى سەن چۈشەنمەيسەن. ئاددىي كاللاڭ بىلەن سەن چۈشەنمەيسەن. شۇنداق، شۇنداق. بۇنىڭدىن چۈشىنىشىڭ ئۈچۈن، بۇ قۇرئاندىن سەن قۇرئاننىڭ ئايىتىنى گەپ قىلىشىڭ ئۈچۈن ئالتە قاپاق پىششىقىڭ بار. ئۇنى ئوقۇشۇڭ لازىم، بۇنى ئوقۇشۇڭ لازىم. شۇنداق. مەسىلەن، ئاددىيسى، مۇنداق گەپ. مەسىلەن، تۈركىيەدە بىز ياشىدۇق، شۇنداققۇ؟ بىز تۈركلەرنىڭ دېگەن گېپىنى چۈشىنىمىز، شۇنداقمۇ؟ چۈشىنىمىز، ھە. ئەمما تۈركلەر بىزنى چۈشەنمەيدۇ. نېمىشقا بۇ؟ بىز تۈركنى، بىزمۇ ئۇيغۇر تۈركى دەپ. شۇنداقمۇ يا؟ بىز ئاشۇنىڭكى سۆزلىگەن گېپى، ئەسلى بىزنىڭ ئاتا-بوۋىمىزنىڭ گېپىتى شۇچۇ. بىزنىڭ تىلىمىزدا ئوخشاشلىق بار. مەن ئۇنىڭ گېپىنى چۈشىنىمەن دەپ كاللىمىزنى بىر ئاچتۇق. شۇنداقمۇ يا؟ شۇنداق. كىلاپان ئېچىلدى، شۇنداققۇ؟ شۇنداق. ئەمما ئۇلار نېمە دەپ تۇرۇۋالدى؟ ياق، بۇلار چىن تەرەپتىن كەلگەن، شۇنداقمۇ يا؟ شۇنداق. بۇلار يابانچى. شۇ، بۇلارنىڭ گېپىنى بىز چۈشەنگىلى بولمايدۇ دېگەن بىر خىل قاراش ئۇلارنىڭ كاللىسى شەكىللىنىپ قالدى. شۇنداق. ئانداق بولغاندىن كېيىن مەن مىڭ گەپ قىلسام، ئۇچۇ، مەن چۈشەنمەيدىغان بىر گەپنى قىلىۋاتىدۇ دېگەن بولسا، ئۇ چۈشىنەلەمدۇ؟ چۈشىنەلمەيدۇ. چۈشەنمەيدۇ. شۇنداقمۇ؟ شۇنداق. شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ ئۆزىدە ھېچقانداق شەك يوق بىر كىتاب. شۇنداق. ئۇنىڭدىن كېيىن تەقۋادارلارغا يېتەكچى دېدى. شۇنداق. ئۇنىڭدىن كېيىن بۇ دېگەن ئوچۇق، ئاشكارا، مۇبىن كىتاب دېدى. شۇنداق. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئاللا ئۆزى قۇرئانى كەرىمدە چۈشەندۈرۈۋاتىدۇ. شۇنداق. شۇ توسالغۇلىنى بىز شۇ توسالغۇلىنى پەيدا قىلىپ قويدۇق. ئۇنىڭ سىرتىدا، بۇ توسالغۇنىڭ سىرتىدا ئىسلامىيەتنى داۋاملىق ئاللاغا گۈللەندۈرۈشكە، ئاللانىڭ دىنىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن داۋاملىق بىر تىرىشچانلىق كۆرسىتىش ئارىلىقتا نۇرغۇن سۇسلۇقلار بىلەن توختاپ قالغانلىقتىن، ئاللانىڭ سۆزىگە سۇسلۇق قىلماڭلار دېگەن بۇيرۇقلىرىغا سۇسلۇق بىلەن قايلاپ، بىر غەلىبىلىگە ئىسلامىيەت ئارقىلىق ئېرىشكەن بولساقمۇ، ئېرىشىپ بولغاندىن كېيىن بۇ ئىسلامىيەت ئاساسىدا قورۇماي ئۇ غەلىبىلىنىڭ مېۋىسىنى، باشقا ئۆز خاھىشىمىز بويىچە ياشاشقا يۈزلىنىپ كەتكەنلىكتىن، ئاللا نۇرغۇن ئىسلامىيەتلىرىنىمۇ جازالاتى دەمدى. بۇ جازالاش جەريانىدا جەمئىيەت ئاشۇنداق بىر جەمئىيەتكە ئايلىنىپ قالغىلى قىيىن. ئىسلامىيەت ئاساسىغا يۈزلەنمەك قىيىن بولغان بىر ئەسلى جەمئىيەت. ئىسلامىيەتنى جازالىماغلىق ئاللا. مۇسۇلمانلارنى جازالاغلىقچۇ. چۈنكى مۇسۇلمان نېمە دېدى؟ شۇنداق، خاتا. مەن ئىسلامنى قوغدايمەن دەپ تۇرۇۋالدىچۇ. شۇنداقمۇ يا؟ مەن دىننى قوغدايمەن دېدى. شۇنداق. دىننى كىم، دىننىڭ ئىگىسى كىم؟ شۇنداق. دىننىڭ ئىگىسى ئاللا سۇبھانەھۇ تائالا. شۇنداقمۇ يا؟ شۇنداق. كائىناتنى ياراتقانمۇ شۇ، مېنى سېنى ياراتقانمۇ شۇ، دىننى ياراتقانمۇ ئاشۇ. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئۇ ئۆزى مەن قوغدايمەن دېدى. شۇنداقمۇ؟ ۋەدە بەردىچۇ. شۇنداق. ئۇ ۋەدىسى تۇرۇقلۇق. شۇنداق. ئەمما بىز ئاشۇنى قوغدايمەن دەپ، ئۆزىمىز قىلالمايدىغان نەرسىنى ئۆزىمىز ئۈستىگە ئېلىۋېلىپ، ئەمما سەن ئوقۇ، چۈشەن، مانىڭغا بويسۇن دېسە، بىز قۇرئانغا بويسۇندۇقمۇ؟ شۇنداق. بىز بويسۇنمىدۇق، شۇنداقمۇ يا؟ بويسۇنمىدۇق. ئۇنىڭدىن يىراقلىشىپ كەتتۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ بالايىئاپەت بىزنىڭ بېشىمىزغا كەلدى. شۇنداق. بۇ جەمئىيەتتە قۇرئاننى قوبۇل قىلمىقىمىز، قۇرئانغا ئۇيغۇن ياشىمىقىمىز، شۇنداق ھېلىقى قۇرئاننى ئوقۇساقلاكىم ناھايىتى تەس تۇيۇلۇپ، بىز قۇرئاندىن ۋاز كېچىش، بۇنىڭغا ئەمەل قىلىش مۇمكىن ئەمەسكەن، بۇنىڭغا ئۇيغۇن ياشىماق مۇمكىن ئەمەسكەن دەيدىغان ئاڭغا كەپ قىلغىلىق. نېمىشقا دېگەندە، بۇ قۇرئاندىن باشقا گەپلەردە ما دىننى ناھايىتى مۇرەككەپلەشتۈرۈپ، بەك جىق سوئاللىرىغا، ھەر بىر نەرسىگە بىر دىن قىلىپ، بىر كىتاب قىلىپ دېگەندەك نۇرغۇن ھېلىقى قائىدىلەرنى چىقىرىپ، بىر سوئالنى 100 سوئال، 100 سوئالنى 1000 سوئال قىلىپ، ئۇنىڭغا ھېلىقى ھەر بىرسىنى شۇ سىستېمىلاشتۇرۇۋەتكەنلىكتىن، بۇ ناھايىتى مۇرەككەپ ئويلاغلىق بىزنىڭ كاللىمىزدا. قۇرئاننى ئوقۇساقچۇ دېسە، ئاش مۇرەككەپ دېگەن ئېڭىمىزدا ئوقۇغاندىن كېيىن، قۇرئاننى ئوقۇساق، ئۇنىڭدىنمۇ مۇرەككەپتەك بىر تۇيغۇ ھاسىل قىلىپ قويدى-دە. شۇنىڭ بىلەن بىز بۇ مۇرەككەپچىلىك، بۇنداق بىر قېلىپنىڭ ئىچىدە بۇنداق ياشىغاندىن بولدى، نېمە بولسام نۇرغۇن ئادەملەرمۇ ياشاتىدۇ، شۇنىڭ قاتارىدا نېمە بولسام بولاي دەپ ۋاز كېچىش ھالىتى شەكىللىنىپ قېلىغلىق نۇرغۇن ئىنسانلار. بىز بۇ قۇرئاننىلا ئوقۇساقچۇ دېگەندە، بىز ئۆزىمىز مۇسۇلمان بولۇشىمىز كېرەك. ئۆز ئالدىمىزغا خاس. بىز ھېچكىمدىن ھېچنېمە سورىماي، مۇشۇ قۇرئاندىنلا سورايدىغان. قۇرئان ئارقىلىق بىر ئادەم بىر ھۈنەرنى ئۆگەنسە، شۇ ھۈنەردە بىر نەرسىنى بۇرىسا، شۇنىڭدىن بىر سىپارىش ئېلىپ، شۇ ئىشنى پۈتكۈزۈپ، شۇنىڭغا بېرەلىگەن چاغدا ئۇنى شۇ ھۈنەرۋەن، شۇنى قىلالايدىغان ئادەم دەپ بىلىمىز. ھېچ بولمىسا شۇنىڭ بىر جېنىنى باقالىغان چاغدا. بىز بىر مۇسۇلمان بولۇش ئۈچۈن بىز مۇشۇ قۇرئانغا ئەگىشەلەيدىغان بولۇشىمىز. قۇرئان ئارقىلىق ئۆزىمىزنى، ئۆزىمىزنىڭ ئائىلىسىنى ئاللاغا بىۋاسىتە بويسۇنالايدىغان بىر ھالەتكە كەلتۈرەلىشىمىز كېرەك. ئۇنداق كەلتۈرمىگەنلىكىمىز نېمە دېسە، بىزنىڭ مۇسۇلمان بولغانلىقىمىز، ئاللاغا بويسۇنغۇچى بولغانلىقىمىزنىڭ دەلىلى ئەمەس، قارشىسىغا بولغان بىر ئىسپات بولاپ قالىدۇ، بىزنىڭ پاكىت بولاپ قالىدۇ. بىز شۇ پاكىتنى بۇزۇپ تاشلىشىمىز، ئۆز ئالدىمىزغا بىر مۇسۇلمان بولۇشىمىز، باشقىلاردىن سورىماي تۇرۇپ قۇرئانغا ئەگىشەلىشىمىز. ئەمما باشقىلار دەيدۇ، موللاملار دەيدۇ، مەسىلەنچۇ، سەن بىزدىن سورىغىن. شۇنداقمۇ يا؟ شۇنداق. باشقىلاردىن سورىما، بىزدىن سورىغىن دەيدۇ. شۇنداق. بۇ قۇرئانى كەرىم باشقىلاردىن سورا دېمەيدىكى. ئاللا مەندىن سورا دەيدۇ، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراۋاتىدۇ. شۇنداق. ئەگەر ساھابىلەر سەندىن مەن توغرۇلۇق سورىسا، نېمە دېگىن دېدى؟ مەن ئۇلارنىڭ شاخ تومۇرىدىن، شۇنداقمۇ؟ جان تومۇرىدىن، گىرەن تومۇرىدىن يېقىن دېدى، شۇنداقمۇ؟ زاكات توغرۇلۇق سورايدۇ دېدى. شۇنداققۇ؟ نۇرغۇن نەرسە توغرۇلۇق سورايدۇ. مانداق جاۋاب بەرگىن دېدى. ئۇ جاۋابنى ئاللا بەردىغۇ. شۇنداق. ھەم دەپ قويدىكى، ئۆزلىرىگە جىنايەت قىلغان بەندىلىرىم مېنىڭ رەھمىتىمدىن نائۈمىد بولماڭلار، ئاللا خالىسا ھەممە گۇناھلىرىڭلارنى مەغپىرەت قىلىۋېتىمىز دېدى. دېمەك، مۇشۇنداق ئاللا ئۆزىنى ناھايىتى بىزگە، ئۆزىگە يېقىنلاشتۇرىدىغان، بۇرۇن ئۆتكەن ھەرقانچە جىنايەت قىلىپ قالغان بولساقمۇ، خالىسا ھەممىنى مەغپىرەت قىلىۋېتىدىغان. شۇڭا سىلەرگە تۇيمىغان ھالەتتە سىلەرگە ئازابنىڭ ئۇشتۇمتۇت كېلىشىدىن ئىلگىرى سىلەرگە چۈشكەن ئەڭ گۈزەل قۇرئانغا ئەگىشىڭ دەيدۇ. شۇ ئازابنىڭ ئۇشتۇمتۇت كېلىشىدىن ئىلگىرى ئۆزىنىڭ يولىغا يېتەكلە دېدى ئاللا بىزنى، ئاشۇ ئازابلار بىلەن قورقۇتۇش ئارقىلىق. شۇنچىلىك مېھرىبانلىق كۆرسىتىۋاتىدۇ قۇرئاندا. بىز ئۇنىڭغا، شۇنىڭغا لايىق بىر ھالەتتە يېقىنلاشماي، ئۇنىڭدىن يىراقلىشىپ كېتىپ بارىمىز. مۇشۇ يەردە بىر مەسىلە بار. مەسىلەن، مەن بىر تېلېفون ئالغان بولسام، بۇ تېلېفوننى قانداق ئىشلىتىش، شۇنداقمۇ يا؟ يەنى بۇنىڭ قانداق يېقىنلىشىش، بۇنىچۇ قانداق ئىشلىتىش، شۇنداقمۇ يا؟ قانداق چۈشىنىش ئۈچۈن مەن بۇنىڭ نېمىسىگە مۇراجىئەت قىلىمەن؟ چۈشەندۈرۈش كىتابىغا، شۇنداقمۇ؟ شۇنداق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بىر دىننى يارىتىپ بەردى، شۇنداققۇ؟ شۇنداق. ئاندىن بۇ دىن توغرۇلۇق نەرسىنى نەدىن چۈشىنىمىز ئەمدى؟ قۇرئانى كەرىمدىن چۈشىنەمىز، شۇنداقمۇ يا؟ شۇنداق. بىز قۇرئاننى ئوقۇياپ قوياپ، ئۇندىن كېيىن باشقا نەرسە، قايسى كۈنى دېدىلەر؟ شۇنداق. ھە، پاچىقىنىڭ پاچىقىغا ئېسىلىۋالىمىز دەپ، شۇنداقمۇ يا؟ شۇنداق. بىز قۇرئانغا ئوخشاش بىر گەپكە ئېسىلغان تەقدىردىمۇ، قۇرئانغا ئوخشاش، ھەتتا قۇرئاننىڭ ئايىتىنى كۈچلەندۈرۈپ بېرىدىغان بىر گەپكە ئېسىلغان تەقدىردىمۇ، ما ئاللا دەپتىكىن دەپ ئېسىلماي ئۇ گەپكە، ئاللادىن قورققان ئاساستا ئەمەل قىلماي، ئاللادىن ئۈمىد كۈتكەن ئاساستا شۇ ياخشى ئەمەلنى قىلماي، شۇ پالانى دەپتىكىن دېگەن ئاساستا ئۇ ئەمەلنى قىلساق، بىز قۇرئانغا ئەگەشكەن بولماي قالىمىز ئۇ چاغدا. قۇرئاندىن باشقىغا ئەگەشكەن بولۇپ قالىمىز. ئۇ قۇرئاندىن ئېسىلىۋېلىپ، قۇرئان ئاساسىدا سۆزلەنگەن بولسىمۇ، قۇرئاننى كۈچلەندۈرۈپ بېرىۋاتقان بولسىمۇ، بىز قۇرئاننى ئوقۇشىمىزدىكى مەقسەتچۇ؟ قۇرئانغا، قۇرئان بىزنى جەننەتكە كىچىرەلمەيدۇ. پەيغەمبىرىمىزگە ئەگىشىشىمىزدىكى سەۋەبچۇ؟ پەيغەمبەر بىزنى جەننەتكە كىچىرەلمەيدۇ. ئۇنىڭدىكى سەۋەب ئاللاغا يېقىنلىشىش، ئاللانى تونۇش. ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىڭلار دەيدۇ. شۇنداقمۇ يا؟ ئاللاغا ئىتائەت قىلىشىمىزدىكى سەۋەب. ئەلۋەتتە، ئاللا بىزنى ياراتقاندىكىن، بىزنى ھەم ئۆزىگە ئىتائەت قىلسۇن، قۇلچىلىق قىلسۇن دەپ ياراتقاندىكىن ئىتائەت قىلىمىز. پەيغەمبەرگە ئىتائەت قىلىشىمىزدىكى سەۋەبچۇ دېسە، پەيغەمبەرگە ئىتائەت قىلىشىمىزدىكى سەۋەب ئاللانى تونۇشىمىز، ئاللاغا ئىتائەت قىلىش ئۈچۈن. شۇنداق. قۇرئاننى ئوقۇشىمىز، قۇرئانغا بويسۇنۇشىمىزمۇ ئاللاغا قۇلچىلىق قىلىش ئۈچۈن، ئاللاغا توغرا يېقىنلىشىش ئۈچۈن. بىر ئاللاغا ئىتائەت قىلىشىمىزلامۇ، ئاللا زادى بىزنى ياراتتى، بىزنى ئۆزىگە قۇلچىلىق ئۈچۈن ياراتقانلىقىنى دەپ قويدى، ئەلۋەتتە، ئىتائەت قىلىشىمىز كېرەك. لېكىن باشقىلىغىچۇ دېگەندە، پەيغەمبىرىمىزگە ئىتائەت قىلىشىمىز كېرەكمۇ دېسە، كېرەك، لېكىن ئاللاغا يېقىنلىشىش ئۈچۈن كېرەك. ئۇنىڭ سەۋەبى بار. بىر ئاللانىڭ سەۋەبى يوق. بىز بۇ ئىككىسىنى ئارىلاشتۇرۇپ قويساق، ئوخشاش ھالەتتە كۆرۈپ قويساق. شۇ، بۇ يەردە ئەمدى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى. ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى دېگەندىكىن ئاللانىڭ ئەلچىسى بۇچۇ. شۇنداق. ئاللانىڭ ئەلچىسى باشقا بىر نەرسە ئەكەلمىدى بىزگە. شۇنداق. قۇرئانى كەرىمنى ئەكەلدى، شۇنداققۇ؟ شۇنداق. شۇ قۇرئانى كەرىمگە ئەگەشسەك، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ھەم پەيغەمبەرگە ئەگەشكەن بولىمىز، ھەم نېمىگە؟ ئاللاغا ئەگەشكەن بولىمىز. پەيغەمبەرگە ئەگەشكەن، ئاللاغا ئىتائەت قىلغان بولىمىز، پەيغەمبەرنىڭ سۈننىتىنى تۇتقان بولىمىز. پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتى، پەيغەمبىرىمىزنىڭ يولى دېمەك. پەيغەمبەرنىڭ يولى نېمە؟ شۇ قۇرئانغا ئەگىشىش بىلەن ئاللاغا تېگىشلىك رەۋىشتە قورقاش، قۇلچىلىق قىلىش. شۇنداق. بىزمۇ شۇ پەيغەمبەرگە ئەگىشىپ، قۇرئاننى ياخشى ئوقۇپ، قۇرئاننى ياخشى چۈشىنىشكە تىرىشچانلىق كۆرسىتىپ، قۇرئانغا ئەگەشسەك، ھەممە نەرسە بىر يولدا كېتىدۇ. قۇرئاندا ئاللا ھەممىدە ئىنسانلارنى ئاسانلاشتۇرۇپ بەرگىلىك. بىر ئەمەل بىلەن نۇرغۇن ساۋاب، 700 ھەسسە ساۋاب دېگىنى، ھەتتا بىر ئەمەل 700 خىل ساۋابنى ئۆز ئىچىگە ئالالايدىغان ھالەتلەر بار. ئۇنىڭدىنمۇ جىق بېرىۋېتەلەيدىغان ھالەتلەر بار. شۇندا بىر ئىش بىلەن نۇرغۇن نەرسە بىرىكىپ كېتىگلىك. بىزچۇ دېسە، ئەكسىچە پارچىلىۋېتىگلىك. بىر ئىشنى 100 پارچە قىلىپ تېخىمۇ. بۇ پارچە نۇرغۇنلىغا تۈرلىرى بولۇپ كەتكەندىن كېيىن، بىز بۇنىڭ بىلەن بېشىمىز قېيىپ، بۇ ناھايىتى چوڭ بىر قېلىپنىڭ ئىچىگە چىرىپ قالىدىكەنمىز. بىز ھېچ ئىشنى ئۆز ئالدىمىزغا قىلالمىساق، بۇ قانداق ياشاش دېگەن بىزنى ئىنساننىڭ ئىچىنى سىقىۋېتىدىغان دەرىجىگە ئەكەپ قويۇۋالدۇق ما ئىسلام دىنى دېگەندىن. ئەمەلىيەت بۇ ئىسلام دىنى ناھايىتى تىرداق قولايلىق. ئىچىدىكى ئىسلام دىنىدە ئۇ. ھە، ناھايىتى قولايلىق، ئاسانچىلىق، ئىنسانلارنى ھەقىقىي بەختكە، بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ ھەقىقىي بەختكە ئېرىشتۈرىدىغان بىر يولدا بۇ. مەسىلەن، مۇشۇ ئايەتتىن دەپ قويايلىق. مۇشۇ يەر يۈزىدىكى بارلىق ھادىسىلەر ۋە ئۆزۈڭلار ئۇچرىغان مۇسىبەتلەر، بىز ئۇلارنى يارىتىشتىن بۇرۇن لەۋھۇل مەھپۇزغا يېزىلغان، بۇ گۇمان يوقكى ئاللاغا ئاساندۇر. قولۇڭلاردىن كەتكەن نەرسىگە قايغۇرۇپ كەتمەسلىكىڭلار ۋە ئاللاغا بەرگەن نەرسىلەرگە خوش بولۇپ كەتمەسلىكىڭلار ئۈچۈندۇر. ئاللا مۇتەكەببىرلەر ۋە ئۆزلىرىنى چوڭ تۇتقۇچىلارنى دوست تۇتمايدۇ. مۇشەدە مۇشۇ ئايەتنى دەپ بىزگە ئالدىن بىلدۈرۈپ قويۇشى، مۇشۇنداق ئاللانى مۇشۇنداق چۈشەنگەن چېغىمىزدا قانداق بولىدىكىن دېگەندە، بىز ھەرقانچە قولىمىزدىن كەتكەن، قولىمىزدىن ھەممە نەرسە كېتىپ قالسۇن، بىز قايغۇرمايدىغان. بىز ئاللانىڭ تەرىپىدىن بولاتىدۇ. بىز يەنە ئاللانىڭ دەرگاھىغا قايتىمىز. بۇ دۇنيا ۋاقىتلىق دۇنيا دېگەندەك. بىز ئىگە بولغان ھەرقانداق بىر نەرسە، ئۇ بىز ئۆزىمىز پەيدا قىلغان نەرسە ئەمەس، شۇنداقمۇ؟ ئۇ ئاللا ئۆزى بىزگە بەرگەن نەرسە، شۇنداققۇ؟ شۇنداق. ئۇ بىر ئامانەت دەپ چۈشەنسەك، ئامانەت ئىگىسى ئېلىۋالسا، شۇ. ئۇ ھەقلىق، شۇنداققۇ؟ شۇنىڭ بىلەن بىز قايغۇرمايدىكەنمىز. ئاللا بىزگە بەك بايلىقنى بېرىۋەتسىچۇ دېسە، ئۇنىڭدىن پەخىرلىنىپ كەتمەي، ئۇنىڭغا بۇمۇ سىناق. ھە، بۇمۇ بۇنىڭ سىنىقى. مەسىلەن، ھەتتا قانداق پەخىرلەنمىگەننى دەپ قويدى بۇ يەردە. سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ تەختنى، بېلىقچىنىڭ تەختىنى چىم ئەكېلىدۇ دېسە، جىن، مەن سەن ئورنۇڭدىن تۇرۇشتىن بۇرۇن ئەكېلىمەن دېدى. يەنى بىر كىتابنى چوڭقۇر بىلىدىغان بىر ۋەزىرچۇ. كۆزۈڭنى يۇمۇپ ئاچقۇچە ئەكېلىمەن دېدى، تەخت يېنىغا كەلدى. سۇلايمان ئەلەيھىسسالام ئاشۇنداق ئىشلىدىمۇ پەخىرلىنىپ كەتمەي، ئاللا مېنى سىناتىدۇ. شۈكۈر قىلامدىم، كۈفرلۈك قىلامدىم، سىناتىدۇ دېدى. ئاشۇنداق چوڭ نېمەتلىككە ئۇچرىغان تەقدىردىمۇ بۇ سىنىقى، پەخىرلىنىپ كەتمەي. ئاللا ئاشۇنداق بىزنى ھەم ھەر بىر يامانلىق، پەخىرلىنىپ كېتىشتەك، بۇ پەخىرلىنىپ كېتىش شۇ كىبىرگە ئېلىپ بارىدۇ. كىبىر، شۇ شەيتان شۇ كىبىر تۈپەيلىدىن ئاللانىڭ لەنىتىگە ئۇچرىدى. ئاشۇنداق ھەر بىر يامانلىقتىن ناھايىتى گۈزەل ئۇسلۇبتا بىزنى توسىدۇ بۇ قۇرئان. ھەر بىر ياخشىلىقلىقىمۇ ناھايىتى گۈزەل ئۇسلۇبتا يېتەكلەيدۇ. بىز بۇنىڭغا يېپىشمىغانلىقىمىزدىن، بۇنى زادى چۈشىنەلەيمەن مەن، بۇنى سابىل چۈشىنەيمەن، مەن ئۇنىڭدىنمۇ ياخشى چۈشىنەلەيمەن. ھەم بۇنىڭغا قولامدىن كېلىشىچە بىز ئەمدى ھەممە يەرگە راست بويسۇنالماي قېلىشىمىز مۇمكىن دېگەندەك. بويسۇنالمىغان يېرىمىزگە بىز گۇناھكارلىقىمىزغا ئېتىراپ قىلىپ، كۈچىمىز، قولىمىزدىن كېلىشىچە قىلساق، ئاللا خالىس مەغپىرەت قىلىدۇ. ھازىر ئەمدى بىز، مەسىلەن، قەشقەر ھېيتگاھ ياكى ئۈرۈمچى ئاشۇ دۆڭكۆۋرۈككە بېرىپ، بىر مىكروفوننى تۇتۇپ، سەن ئۆمرۈڭدە ئۇيغۇرچە قۇرئانى كەرىمنى ئوقۇپ باقتىڭمۇ دەپ سورىساق، قانچىلىك ئادەم جاۋاب بېرەر؟ مەن ئوقۇدۇم دەيدىغان ئادەم. مەسىلەن، ئۆزىڭىزمۇ دەيسىز، ئاشۇ 15 يىلدىن يانقىسى تەبلىغ قىلىۋاتقان بۇرادەرلەر بارتتى دېدىڭىز، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئاشۇلار ئۆزلىرى ۋېلىسىپىت بىلەن مىنىپ، ۋەتىنىمىزنىڭ بارمىغان يېرى قالمىدى دېدىڭىز. قالمىدى. قانچىلىك جاپا تارتتى ئاشۇلار، شۇنداق؟ بىر ئايەتنى خەققە يەتكۈزۈش ئۈچۈن، شۇنداققۇ؟ شۇنداق. نېمە ئۈچۈن ئاشۇنداق قىلىدۇ ئۇلار؟ شۇ ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىش ئۈچۈن. ئاللاغا بىر قۇلچىلىق قىلىشنىڭ يولى مۇشۇ ئىكەن دەپ. ئۇنى باشقا يەردىن ئەمەس، شۇنداقمۇ؟ قۇرئانى كەرىمدىن. بىر خەلقىمىز بىرەر تال ئايەت بىلەن ئۇچقۇشۇپ، شۇنىڭ بىلەن قۇرئانغا بولغان بىر نېمىسى، چۈشەنچىسى ئېشىپ، شۇنداقمۇ يا؟ قۇرئاننى ئوقۇپ قالسا. قۇرئاننى ئوقۇپ قالسا، بىر ھىدايەت قۇرئاندىكەن. بىز قۇرئان بىلەن توغرا يولغا ماڭالايدىكەنمىز دېگەن يەرگە يەتسۇن دېگەن دەپ شۇنداق قىلغاندا. شۇنداق. شۇ قەدەر تىرىشچانلىق كۆرسىتىۋاتقانلار بار. بىزچۇ دېسە نۇرغۇن ئىنسانلار، ھەتتا قارىلىمۇ 30 پارە قۇرئاننى ئەرەبچە يادلىۋالغانلىمۇ، يادلىۋالغانلىقى بىلەن پەخىرلىنىپ، ما تەرجىمىسىنى ھەتتا قۇرئان ئەمەس بۇ. بۇ تەرجىمىسىنى قۇرئان دېگىلى بولمايدۇ دەيدۇ. يا ئۇ قۇرئان ئەمەس، قۇرئاننىڭ ئۆزى مۇشۇ ئەرەبچىسى نازىل قىلغان نەرسە، مۇسھەف بۇ، شۇنداققۇ؟ شۇنداق. ئاللا بۇ يەردە بىر مەنا بىلەن نېمە قىلىقلىق. ئەمما بۇنىڭ مەنىسىنى سەن چۈشەنمىسەڭ، شۇنداقمۇ يا؟ ئۇنى يادلىۋالغىنىڭ بىلەن قۇرئان دېمەك شۇ مەنىسى دېمەك. بۇ مەنىسى قۇرئان. بۇ خېتى، بۇنىڭ بۇ ئوقۇلۇشى، چىرايلىقلىقى، بۇنىڭ بىر تىنى بولسا، بۇ مەنىسى، شەكلى، بۇنىڭ بىر روھى. نېمىسى ئەمدى. بۇ بىز مەنىسىنى ئاساس قىلغان پەيغەمبىرىمىزمۇ شۇ مەنىسى. بۇنىڭ قۇرئان ئەمەس دېگەن بۇ گەپلىرىنىمۇ چوڭقۇر پىكىر قىلىشىمىز لازىم. بۇنىڭغا پەقەتلا بۇ قۇرئاندىن ئاساس بولمىغان گەپلەرگە بىز ئىشىنىش جەھەتتىمۇ قۇرئاندىن ئاساس بولمىغان گەپلەرگە تامام، ئاندا بولسا، شۈبھىسىز ئىشىنىشتە بىر ئاندا بولسا ئۇلارنىڭكى ئاساسى نېمىكەن؟ قۇرئانى كەرىمنى يادلاش. يادلا دەپ بارمىكەن قۇرئانى كەرىمدە؟ ئايەت بارمۇ؟ يادلاش توغرا. بۇنى ئەمدى ئەستە تۇتۇشۇڭنى ئاسان قىلدۇق دەپ ئايەت بار ئەمدى. يا، ئۇنىمۇ خاتا تەرجىمە قىلدۇق. ئەسلەش ئەسلىچۇ، ئاللانى نېمە قىلىش، ئەسلەش ئۈچۈنچۇ. ھەر زامان شۇ قۇرئاندا ئاللانىڭكى بىزگە دېگەن ئاگاھلاندۇرۇشلىرىنى ھەر زامان كاللىمىزدا نېمە قىلىشىمىز ئۈچۈن. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئەمدى بۇ قۇرئاننى يادلاش ئەلۋەتتە ياخشى، چۈنكى ئاللا ھەر قانداق بىر ياخشى ئىشقا توسالغۇ قىلمىدى. ئەمما ئاللاغا قولىمىزدىن قانچىلىك كەلسە شۇنچىلىك قۇلچىلىق قىلىشقا ئاللا ئەرزىيدىغان زات. قولىمىزدىن كەلمىگىنىگە بىز ئېتىراپ قىلىشىمىز كېرەك. بۇنى، بۇ خاتا دەپ ئۇنى خاتاغا چىقىرىۋەتمەي. بىز ئۆزىمىز قىلالمىغان بىر ئاجىزلىق تەرەپلىرىمىزنى، خاتالىقلىرىمىزنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك بىز. ئېتىراپ قىلماستىن، زادى مېنىڭ بۇنى ئېتىراپ قىلسام، بۇرۇنقى ئەمەللىرىم بىكار بولاپ كېتەرمۇ؟ بىز ئېتىراپ قىلساقچۇ دېسە، بۇرۇنقى ياخشىلىق، ياخشى نىيەت بىلەن قىلغان ھەر قانداق ئەمىلىمىز يەنە شۇ پېتى نەتىجىسىنى كۆرسىتىۋېرىدۇ. بىز ئېتىراپ قىلمىساقچۇ دېگەندە، شۇ ئېتىراپ قىلماسلىق بىزنىڭ بارلىق كېيىنكى ئەمەللىرىمىزنى، مەسىلەن، بۇرۇنقى ئەمەللىرىمىزنىمۇ يوق قىلىۋېتىشى مۇمكىن. بۇ توغرۇلۇق ئايەتلەرنى تەپسىلىي ئوقۇساق چىقىدۇ. مەسىلەن، مۇ يەردە، ئەلىپ لام را، ئى مۇھەممەد، سۈرە ئىبراھىم، ئىبراھىم سۈرىسىچۇ. بۇ شۇنداق كىتابكى، بىز ئۇنى ساڭا ئىنسانلارنى رەببىنىڭ رۇخسىتى بىلەن قاراڭغۇلۇقلاردىن يورۇقلۇققا، شۇنداقمۇ؟ شۇنداق. يەنى غالىب كەلگۈچى ۋە مەدھلەنگۈچى زاتنىڭ يولىغا چىقىرىشىڭ ئۈچۈن نازىل قىلدۇق دېدى. شۇنداق. شۇنداقمۇ؟ قۇرئاننىڭ نازىل بولۇش سەۋەبى. شۇ. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچى ئايىتىدە بىز ھەر ئەلچىنى ئۆز قەۋمىگە بايان قىلىش ئۈچۈن ئۆز قەۋمىنىڭ تىلى بىلەن دەيدۇ. شۇنداققۇ؟ شۇنداق، شۇنداق. ئەلچىلىكنى يەتكۈزىدىغان قىلىپ ئەۋەتتۇق. شۇ. ئاندىن ئاللا خالىغان كىشىنى ئازدۇرىدۇ، خالىغان كىشىنى ھىدايەت قىلىدۇ. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرەبكە چۈشكەن، شۇنداققۇ؟ شۇنداق. قۇرئانى كەرىم، ئەمما بىزگە يەتكەن چاغدا قانداق يەتتى بۇ بىزگە؟ ئەلۋەتتە، ئۇيغۇرچىسى بىلەن يېتىدۇ، شۇنداقمۇ؟ شۇنداق. بولمىسا بىزگە بۇ ئەلچىنىڭكى، بۇ ئەلچى ئەكەلگەن نەرسە، بۇ قۇرئانى كەرىم، رەسۇلۇللا ئەكەلگەن نەرسە، بىزگە باشقا بىر نەرسىدىن ئىپادە قىلماي، بىز چۈشەنمەيمىز ئۇنى، شۇنداقمۇ؟ شۇنداق. شۇڭا ھەر بىر بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەلچىلىك ۋەزىپىسىنىڭكى بۇ نېمىسىنى شۇنداق. قىلىۋاتىمىز، ئاشۇ ئەلچىنىڭكى ئەكەلگەن مۇشۇ خوش خەۋىرىنى، شۇنداقمۇ يا؟ شۇنداق. مۇشۇ قۇرئانى كەرىمىنى چۈشىنىش ئۈچۈن بىز ئۇنى ئۇيغۇر تىلىنى ياخشى بىلىشىمىز، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ھەم بۇنىڭكى تەرجىمىسىنى ئوقۇشىمىز لازىم. ئوقۇمىساق ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ چۈشىنەلەمدۇق ئۇنى؟ چۈشىنەلمەيمىز. ھەم بۇ قۇرئان ئەرەبچە چۈشىدۇ دېگىنى شۇ، ئۇ ئەرەبچە چۈشەنسۇن دەپ. چۈشكەندىن كېيىن چۈشەنسۇن دەپ دېدى. بىزمۇ چۈشىنىش ئۈچۈن ئۇيغۇرچە بولغان چاغدا ئەڭ ياخشى چۈشىنەلەيمىز. بۇ تىلنىڭ قانداقتۇر بۇ بىر تىلدا بولۇش، بۇ بۇرۇنقى كىتابلارنى ئەرەبچە چۈشۈرگەن ئەمەس. بۇرۇنقى كىتابنى ئىبرانىي تىلىدا، تەۋراتلارنى باشقا تىلدا چۈشۈرگەن. دېمەك، ئاللا شۇ ھەر مىللەتكە ئۆزىنىڭ تىلى بىلەن قىلىپ ئاسانلاشتۇرۇپ بەرگەنلىكىنى دەيدۇ. ھەم بۇنىڭغا ئەگىشىشنى بۇيرۇشتا، ئەگىشىش ئۈچۈن ئۇنى چۈشەنمىسەك ئەگىشەلمەيمىز بىز. چۈشەنمىسەك بۇنىڭغا بويسۇنالمايمىز بىز. بۇنى چۈشىنىش ئۈچۈن، پىكىر قىلىش ئۈچۈن چوقۇم پىكىر قىلمىغانلارنى ئازابقا گىرىپتار قىلىمەن دەيدۇ. پىكىر قىلىش ئۈچۈن ئەلۋەتتە ئۆزىمىزنىڭ تىلىدا بولۇشى كېرەك بۇ. ئۆزىمىزنىڭ تىلىدا بولغىنى قانداقتۇر بۇ قۇرئان ئەمەس بولمايدۇ بۇ. قۇرئان. ئۇيغۇرچىسىمۇ ئوخشاشلا قۇرئان. بۇ قانداق دېگەندە، ئۇيغۇرچىنىڭ بۇنىڭ مەنىسى، بۇنىڭ ئاساسى. بىر ئايەتنى ھەر قانچە 60 خىل تەرجىمىسى بولغان تەقدىردىمۇ، ئەسلى مەزمۇن ئاساسەن كىچىككىنە ئوخشىماسلىق پەيدا بولاپ قالىدىغان يەرلىرى بولسىمۇ، لېكىن ئاساس شۇ ئەرەبچىسى بار-دە، ئۆزگەرمەيلىك، ئاللا قوغداغلىق. ئاللا ئەرەبچىسىنى قوغداغلىق. ئەمما ئەرەبچىسى تىلنى ئۆزگەرتتى، دەۋرلەرگە ئاساسەن ئۆزگەرتتى، تەرجىمە قىلغان، تەرجىمە قىلىنغاندا قانداق بولىدۇ دېسەك، ھەر خىل تىلغا تەرجىمە قىلىنسا، بۇنى چۈشىنىش تېخىمۇ مۇكەممەللىشىدۇ. مەسىلەن، ياپونچە تىلىدا، مەسىلەن، دوزاخ بىلەن جەننەت دېگەن گەپنى، جەننەت دېگەن گەپنى تېنگوكۇ دەيدىكەنمىز. دوزاخ دېگەننى جىگوكۇ. بۇ گەپ، بۇ ئەرەبچىدىنمۇ ناھايىتى بىر مەنىلىك سۆزلىنىدىچۇ بۇ. دوزاخ، جەننەت دېگەن گەپنىمۇ ئاللا ئاڭلىساقلا بىر خىل ئۇقۇم پەيدا بولسىمۇ، بۇ تېنگوكۇ دېگەنچۇ دېسە، تەڭرىنىڭ دۆلىتى دېگەندەك بىر مەنە بېرىدىچۇ بۇ يەردە. جىگوكۇ دېسىچۇ، ئۆزىنىڭ دۆلىتى دېگەندەك. ئۆزىنىڭ سەۋەبىدىن كەلگەن بىر يەر دېگەندەك بىر مەنە بېرىدۇ. دېمەك، مىشەدىكى ئاش ئىپادىلىرى نېمە بولۇۋاتىدۇ دېسە، بىر ياپونلۇقتەك بىر ئىسلام ناھايىتى ئاز بىر يەرنىڭ تىلىغا تەرجىمە قىلىنغاندىمۇ بۇ تېخىمۇ كۈچىنى كۆرسىتىدىغان گەپ بۇ. مەسىلەن، سىز ئۇنى ئانداق چۈشىنىپسىز. مەسىلەن، تەقۋا دېگەن گەپنى خەنزۇچىدە نېمە، جىڭۋېيجې دەپچۇ ئالىدۇ. جىڭۋېي دەپچۇ. جىڭ دېگىنى ھۆرمەت. ۋېي دېگىنى قورقۇش، ئەمدىچۇ. تەقۋا دېسە، بىز ئۇيغۇرچىدا بۇ تەقۋا دېگەن گەپنى چۈشەنمەيمىز-دە. ھە، چۈشەندۈرۈش كېتىدۇ. ئۇنى چۈشەندۈرۈش كېتىدۇ. ئەمما خىتايچىدا قاراپ، ئانا جىڭۋېي دەپ نېمە قىلسا، ھە، مەن بۇنى ھۆرمەت قىلىپ، مەن قورقىدىكەنمەن دەپ خەتى قاراپ چۈشىنەلەيدۇ. شۇڭا ئۆزىمىز قايسى تىلدا ياخشى بىلسەك، شۇنداقمۇ يا؟ شۇ تىلدا ئۆزىمىز ئۇيغۇرچىنىلا ئەمەس، باشقا تىلدىكىلەرنىمۇ، تۈركچىنىمۇ، خىتايچىنىمۇ، ياپونچىنىمۇ شۇنداق. چۈشەنسەك، قاراپ سېلىشتۇرۇپ ئوقۇپ باقساق بولىدۇ. شۇنداق. ئۇ چاغ تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىزگە پايدىسى بولىدۇ. شۇ مىللەتلەرنىڭمۇ ئاگاھلاندۇرۇلۇشى باشقا مۇسۇلمانلارنىڭ ۋەزىپىسى. ئۇنى بىز ئەرەب تىلىدا ئاگاھلاندۇرساق، ئۇ چۈشەنمەيدۇ. شۇ ئۆزىنىڭ تىلىدا ئاگاھلاندۇرۇشىمىز كېرەك. بۇمۇ شۇ ئىسلام دىنىدىكىلەرنىڭ ۋەزىپىسى. مەسىلەن، ئەنەس ھاجىكىمىز، ئەنەس ئالىم ئوغلى مۇشۇ قۇرئان كەرىمنىڭكى يېڭى تەرجىمىسىنى تەرجىمە قىلىپ چىقتى. بۇ ئاكىمىزنىڭكى مۇشۇ قۇرئاننى، قۇرئاندىن تونۇيلى دېگەن بىر ماقالىسى بارچۇ. بۇ ئۇيغۇرچە uyquran.com دەپ بىر تور بېتىم بار. ھازىر بۇنى يەنە قايتىدىن كۆرۈپ قويۇۋاتىدۇ، شۇ يەرگە قويۇۋاتىمىز. شۇ يەردە مانا قۇرئاننى قۇرئاندىن تونۇيلى دەپ بىر ماقالە يېزىپتۇ. بۇ بەك بىر ئۈچ بەت كېلىدىغان ماقالە ئىكەن. ئەمما بۇنىڭدا 48 دانە دىپنوت بار. 2.5 بەت كېلىدىكەن. 48 دىپنوتنىڭ ھەممىسى ئايەت. قۇرئانى كەرىمدە ئاللا قۇرئاندا، قۇرئاننى قانداق تونۇتۇپتۇ؟ مەن بىر ئابزاسىنى ئوقۇيمەن. مەسىلەن، ئالاھىدىلىكى ۋە نازىل بولۇش سەۋەبى دەپتۇ. بىرىنچى نۇقتىغا شۇنى سىز قىپتۇ. شۈبھىسىزكى، بۇ قۇرئان ئەڭ توغرا يولغا باشلايدۇ. بۇ گەپ نەدىن كەلدى دېسە، ئىسرا سۈرىسىنىڭكى 17-ئايىتى ئىكەن. ئۇندىن كېيىن، ئۇ ھەقىقەتەن غالىب، ھېچبىر تەرىپىدىن باتىل ئارىلاشمىغان ۋە ئارىلاشمايدىغان كىتابتۇر. ئۇ ھېكمەت بىلەن ئىش قىلىدىغان ۋە ھەر ئىشىنى ياخشى قىلىدىغان زات تەرىپىدىن نازىل قىلىنغان. ئۇ ناھايىتى كەسكىن سۆزدۇر، ئۇ ھەرگىزمۇ چاقچاق ئەمەستۇر. ئۇ ھەممە نەرسىنى ئىنچىكە بايان قىلغۇچىدۇر. نېمە؟ ھە. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىنسانلارغا يېتەكچىدۇر، توغرا يولغا باشلىغۇچى ۋە ھەق بىلەن ناھەقنى، ھەق بىلەن باتىلنى ئايرىغۇچى روشەن ئايەتلەردۇر. ئۇ ھۆرمەتلىك قۇرئاندۇر. قۇرئانۇل كەرىم، شۇنداقمۇ؟ ئۇ ئۇلۇغ قۇرئاندۇر ۋە روشەن قۇرئاندۇر. مۇبىن، شۇنداققۇ؟ ئۇ ئىنسانلار ئۈچۈن قۇتۇلۇش يولىنى كۆرسىتىدىغان دەلىللەردۇر. شۇنداقمۇ؟ دەلىللەردۇر. ھەقىقىي ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن دەيدۇ مانا. ئىشەنمىسەك، قۇرئان بىزنى ھىدايەت، بىزنى قۇتۇلدۇرالمايدۇ دەپ ئولتۇرساق، بولمايدۇ. ھىدايەت ۋە رەھمەتتۇر. بۇ مۇبارەك كىتابتۇر. بىز ئۇنى ئىنسانلار ئايەتلىرى ئۈستىدە تەپەككۇر قىلسۇن دەپ، تەپەككۇر قىلسۇن ۋە ساپ ئەقىل ئىگىلىرى نەسىھەت ئالسۇن دەپ ساڭا نازىل قىلدۇق. ئىنسان مۇھەممەد ئەلەيھىسسالامغا، شۇنداقمۇ؟ پۈتكۈل قىيامەتكە كېلىدىغان ئىنسانلارغا نازىل قىلدى بۇنى. بىز قۇرئاننى چۈشىنىش ئۈچۈن ئاسان قىلدۇق. چۈشەنگۈچى بارمۇ؟ بىز ساڭا ھەر نەرسىنى ئېنىق قىلىپ بايان قىلىپ بېرىدىغان، ئاللاھقا تەسلىم بولغۇچىلارغا ھىدايەتنىڭ، رەھمەتنىڭ ۋە خۇش خەۋەرنىڭ دەل ئۆزى بولغان بۇ كىتابنى نازىل قىلدۇق، دەپتۇ. ھەممىسى ئايەتتىن ئېلىنىپتۇ. ھەممىسى ئايەتتىن ئېلىنغان. ئايەتتىن ئېلىنىپتۇ زادى. ئايىغىدا ئەمدى. دېمەك، شۇ بۇ قۇرئاننى مۇشۇنداق ئاش بىر ئايەتلىرىنى مۇنداق باشقا ئايەتلەر بىلەن مۇشۇنداق چىرىشتۇرۇپ، مۇشۇنداق قۇراشتۇرغان چېغىمىزدا تېخىمۇ ياخشى چۈشىنىمىز بۇنى. شۇنداق، شۇنداق. شۇ بۇنىڭغا مۇشۇنداق ئىجتىھات قىلىشىمىز كېرەك. مۇشۇ ئىجتىھاتنىڭ ئۆزىمۇ بىر جىھادنىڭ يولىدىكى بىر مەسىلە. بۇمۇ بىر 20 يىللىق، مەسىلەن، مۇنداق، بىز دەسلەپتە قۇرئاننى تۇنجى قېتىم ئوقۇغان چاغدا بىراز چۈشىنەلمەي قېلىشىمىز مۇمكىن. شۇنداق، شۇنداق. لېكىن ئۇنى كۈندىن-كۈن ئوقۇغان چاغدا بىز قۇرئانلا ئوقۇپ ئۆتمەيمىز بۇ دۇنيادىچۇ. باشقا دەرسلەرنى ئالىمىز، باشقا ئىشلار كېلىدۇ، ئويلىنىمىز، تەپەككۇر قىلىمىز. بىز سەۋىيىمىز ئاشىدۇ. سەۋىيىمىز ئاشقانسېرى قۇرئاننى چۈشىنىش نېمىمىزمۇ قانداق بولىدۇ؟ ئاشىدۇ. شۇنداققۇ؟ مەسىلەن، مەن بىر ئايەتنى، خوتۇن بالىلىرىڭلار سىلىگە پىتنە دەپتىكەن. شۇنداق. ئۇ پىتنە دەپ چۈشىنىۋېلىپ، مەن ئۇنى خاتا شەكىلدە نەچچە يىل ياشاپتىمەن. شۇنداقمۇ يا؟ ئەسلى ئۇنى مەن سىناقتى دەپ چۈشەنگەن بولسام، شۇنداقمۇ يا؟ توغرا. ئۇ باشقىچە بولاتتى دېگەن گەپ. شۇنداقمۇ يا؟ شۇنداق. مۇشۇنداق گەپ ئەمدى. چۈشەنچە بىزنىڭ پوزىتسىيىمىزنى بەلگىلەيدۇ. شۇنداق. شۇڭا قۇرئاننى ياخشى چۈشەنسەك، شۇنداق. بىز تېخىمۇ ياخشى ياشىيالايمىز دېمەكچىغۇ سىز؟ چۈشەنچە زادى بۇ دىن دېمەك شۇ چۈشەنچىمىز بىزنىڭ. شۇنداق. ئېڭىمىز. بۇ ئېڭىمىز توغرا بولمىغان چاغدا بىز ھەرقانچە ئەمەلنى ياخشى قىلغان تەقدىردىمۇ ئۇ دېگەن توغرا يەرگە باشلاپ بارمايدۇ بىزنى. شۇڭا بۇ توغرا يولغا باشلايدىغان ئاق بىلەن قارىنى ئايرىپ بېرەلەيدىغان، شۇنداقمۇ يا؟ شۇنداق. مىزان، ئاشۇنى توغرا خاتانى ئۆلچەپ بېرەلەيدىغان ئۆلچىگۈچ. شۇنداق. قۇرئانى كەرىم. ھەم ئۇلار قۇرئاندىن باشقا قايسى سۆزگە ئىشىنىدۇ دەپ ئايەت بار. قۇرئانغا ئىشەنمىگەن ئادەم باشقا نەرسىگە ئىشىنىشى تېخىمۇ مۇمكىن ئەمەس. ئەڭ گۈزەل ھەدىس دەيدۇ قۇرئانى كەرىمنىچۇ. شۇنداق. بۇنىڭدىنمۇ چىرايلىق سۆز بارمۇ؟ ھەدىس بارمۇ دەيدۇ. شۇنداقمۇ؟ شۇنداق. قەدىرلىك قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇتەللىپ قېرىندىشىمىز بىلەن قۇرئاننى چۈشىنىش، قۇرئاننى زادى ئاللا قۇرئاندا قانداق چۈشەندۈرۈپتۇ، تونۇشتۇرۇپتۇ، بۇ توغرىلىق ئېلىپ بارغان سۆھبىتىمىز ناھايىتى ياخشى داۋام قىلىۋاتقانتى. ئىنشائاللا يەنە باشقا تېمىلاردا يەنە مۇتەللىپ قېرىندىشىمىز بىلەن بىرلىكتە سۆھبەتلەرنى ئېلىپ بارىمىز. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ رەھمەت، ئاللا رازى بولسۇن. كېيىنكى سان قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسى كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.